اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ القادر ٹرسٹ کیس ءِ 2 ہفتگانی واستہ ادارکی ضمانت منظور کنگ ءِ کڈنی داتگ ءُ گوشتگ کہ عمران خان داں 15 مئی ءَ ہچ مقدمہ ءَ دزگیر کنگ مہ بیت۔ میاں گل حسن اورنگزیب ءِ سروکی ءَ جسٹس امن رفعت امتیاز ءِ ہواریں بینچ ءَ القادر ٹرسٹ کیس ءَ عمران خان ءِ درخواست گوش داشتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، 9 مئی ءِ ویل ءِ ہلاپ ءَ سلاہ بندیں فوج ءِ رابلکار ءِ بیان ءَ تائید کنگ بوتگ۔ بنجاہی کابینہ ءَ پدر کتگ کہ لاقانونیت ءَ ہواریں عناصر ءِ ہلاپ ءَ قانونی برجاہ داروکیں ادارہانی گامگیجاں ساڑیں۔ دیوان ءَ ملک ءِ مجموعی جاورانی سرا گپ تران کنگ بوتگ۔ کابینہ ءِ گیشتریں باسکاں مزن وزیر ءَ ملک ءَ ایمرجنسی جنگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ عمران خان ءِ دزگیری ءَ پد ملک ءَ برجاہیں جاور ہال ہم زیر بحث اتکگ انت۔ بنشون ءِ ردا کابینہ ءِ گیشتریں باسکاں ہمے مشورہ داتگ کہ ملک ءَ ایمرجنسی جار جنگ بہ بیت۔ کابینہ ءِ باسکاں گوشتگ کہ ملک ءِ سیکورٹی جاور ءُ ہال گرودار ءَ چہ ڈن بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ چیف جسٹس ءَ عمران خان کرپشن ءَ این آر او داتگ۔ سپریم کورٹ وتی لاڈلہ ءِ کرپشن ءِ تحفظ کنگ ءَ انت۔ 60 ارب کلدار ءِ کرپشن ءِ معاملہ انت، بلے عدلیہ عمران خان ءِ تحفظ ءِ واستہ دیوال جوڑ بوتگ۔ اگاں اے سلوک کنگی انت، گڑا ملک ءَ ہمینچو دز ءُ ڈونگ است انت، درست یلہ دئیگ بہ بنت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ دزگیری ءَ پد کراچی ءِ گوستگیں 3 روچانی نیام ءَ پشت پروش، ستک ءُ سوچانی تفصیلات دیما اتکگ۔ پولیس ءِ ردا 9 مئی ءَ کراچی شہر ءَ دو پیپلز بس ءُ دو واٹر ٹینکر سوچگ بوتگ انت۔ شہر ءَ درزنانی کچ ءَ موٹر سائیکل سوچگ بوتگ انت۔ سبی ءِ گرماگ ءَ ہم گیس پریشر ءِ جیڑہ ہلاس نہ بوتگ۔ سوئی سدرن گیس کمپنی ءِ نیمگ ءَ مہلوک ءَ گیس نہ دیگ ءِ سبب ءَ مہلوک گرانیں ایل پی جی زورگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت، زمستان ءَ گیس جند نہ بوتگ، بلے نوں گرماگ ءَ ہم گیس نیست۔ اوستہ محمد ءِ جعفر آباد جمالی ٹو ہند باغ روڈ پرشت پروش ءِ آماچ انت۔ گوستگیں 4 سال ءَ دگ ءِ سرا کار بوگ ءَ انت، بلے روڈ ءِ کار انگت ءَ سرجم نہ انت۔ ہندی ٹھیکیدار ءِ کوتاہی ءِ سبب ءَ دگ ءِ کار بند انت۔ روڈ نہ بوگ ءِ سبب ءَ اے دگ ءِ سرا ہمک روچ ویل ءُ واقعہ پیش آیگ ءَ انت۔ بسیمہ ءِ دمگ حسین آباد ءَ پرائمری اسکول تباہی ءِ سیمسر ءَ سر انت۔ اسکول ءِ ماڑی پرشت پروش انت۔ استاد ءُ ٹیچرانی واستہ ہاسیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ وانگ ءُ زانگ اثرمند انت۔ یک وہدے بسیمہ ءِ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ وتی دروت وت بوتگ، بلے یک پندلی ءِ درجہ وانگ ءُ زانگ تباہ کنگ بوتگ۔ شہداد کوٹ ءِ مین روڈ ءَ ہوار بازیں دمگ گند ءُ گسرانی آگور جوڑ بوتگ۔ شہر ءَ گند ءُ گسرانی گیش بوگ ءِ سبب ءَ شہر ءِ جتائیں دمگاں وڑ وڑیں نادراہی شنگ انت۔ گیشتریں مہلوک جنجالانی آماچ انت۔ بلوچستان ءِ دمگ مسلم باغ ءَ ایف سی کیمپ ءِ سرا ہرش کنوکیں دو ناشرکار کشگ بوتگ۔ ناشرکارانی تیرگواری ءَ دو فوجی کارندہ بیران ءُ سئے ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا ایف سی کیمپ ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن برجاہ انت۔ کلیئرنس آپریشن ءَ دو بیران ءُ سئے کارندہ ٹپی بوتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، اگاں مارا عمران خان دزگیر کنگی بوتیں، ما 14 ماہ ودار نہ کتگ ات۔ عمران خان ءِ دزگیری قانونی درجہ بوتگ۔ عمران خان ءَ مدام آمید گس ءِ توہین کتگ، آئی ءَ ہچبر قانون ءِ پاسداری نہ کتگ، آ سرپد بیت کہ کس آئی ءِ جست کت نہ کنت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ فوجداری کیس ءِ کاروائی دارگ ءِ فرمان داتگ۔ توشہ خانہ فوجداری کاروائی ءِ قابل سماعت بوگ ءِ ہلاپ ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ءِ پولیس ءِ گوشگ انت کہ اسلام آباد ءَ دفعہ 144 نافذ بوگ ءِ سبب ءَ روانک، مچی ءُ گوستانک ءِ اجازت نہ انت۔ ہلاپ ورزی کنگ ءِ صورت ءَ کاروائی کنگ بیت۔ پولیس ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ ہچ وڑیں سمجھوتہ نہ کنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 14 کلدار ءِ کمی بوتگ، چہ ایشی ءَ پد ڈالر ءِ نیاد 284 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر 298 کلدار ءَ بند بوتگ۔ مروچی ڈالر ءِ نیاد ءَ مزنیں کمی یے بوتگ۔ ہزانگی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am F ءِ لوٹانی پدا گیش مشکلیں فیصلہ کت نہ کنیں۔ اگاں I am F ءَ کول بند کنگی انت، بہ کنت، اگاں نہ کنگی انت، مہ کنت۔ I am F ہمینچو پیشگی گامگیجے گوشتگ ما کتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ہندوستان ءَ مارا گناہ آ نہ کتگ انت کہ پی ٹی I ءَ کتگ انت۔ جی ایچ کیو ءِ کور کمانڈر ءِ سرا ارش ءُ شہیدانی عکسانی توہین ءَ ابید چیف جسٹس ءَ عمران خان دیستگ، وشی پدر کتگ۔ اے درستیں فیصلہ انجینئرڈ فیصلہ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آمید گس فرمان دئینت، واہش پدر نہ کننت۔ ما پرمان ءِ وداریگ بوتگیں۔ آمید گس ءَ واہش پدر کتگ، منا جیل ءِ تہا زمین ءِ سرا واپینگ بوتگ۔ عمران خان ءَ گیسٹ ہاؤس ءَ آسراتی دئیگ بوگا انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ہستیں سیاسی ءُ سیکورٹی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوں صدر مملکت عارف علوی ءَ پولیس گیسٹ ہاؤس ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ عارف علوی ءَ گوں عمران خان ءَ ہستیں سیاسی جاور ءُ دیم حکمت عملی ءُ گپ ءُ تران ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ بنجاہی کابینہ ءَ توشہ خانہ بل 2023 ءِ منظوری داتگ۔ کابینہ ءِ سرکولیشن سمری ءِ وسیلہ ءَ توشہ خانہ بل منظور کنگ بوتگ۔ اے بل پارلیمنٹ ءَ پیش کنگ بوتگ۔ بل ءِ درج ءَ پاکستان ءِ حاکم، وزیر ءُ پارلیمنٹ ءِ باسکاں رستگیں ٹیکی پبلک کنگ بہ بنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پنجاب ءِ پیسریگیں جان سلامتی ءِ وزیر ڈاکٹر یاسمین راشد دزگیر کنگ بوتگ۔ پی ٹی I ءِ راہشون عندلیب عباس ءَ شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ یاسمین راشد دزگیر کنگ بوتگ۔